السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الف لام ميم صاد۔ كتاب أنزل إليك فلا يكن في صدرك حرج منه لتنذر به وذكرى للمؤمنين۔ اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء قليلا ما تذكرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میریں بلوچ راج ءِ سولیں بچ ءُ شاہی تبیں دتگ ءُ مئے مہروانیں مات ءُ گہار ءُ مئے کس ءُ عزیز ءُ اولاداں۔ سورہ انعام ءِ آخری آیتاں ما ءُ شما اے پیما دیست کہ اللہ فرمان کن کہ شمارا ہنچیں چاگردے دات کہ یکے روت ءُ آئی جاہ ءَ دگرے کیت ءُ نندی۔ گوں اے فرمانا سورہ انعام توام بوت ءُ چہ آئی ءُ رند شروع بوت ءُ بنگیج بوت سورہ اعراف۔ اے ہم چہ ہما سورتانے کہ چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءَ پیسر نازل بوتگ۔ اشی تہا ہم اللہ ءِ وحدانیت، آخرت، توحید، رسالت ءُ اے پیمیں حکمانی ءُ عقیدہ ءُ مارشتانی سرا زور گیشتر۔ آ آیت آخری ءُ اشی ابتدائی بنگیجی آیت، آ سورت ءِ گڈسر ءُ اشی بنگیج۔ کڑی عجیبیں ندارہ پیش دارنت، وت ماں وت ہمدپیں ءُ یک پیمیں ءُ خبرے اہم قرار دیوک ءُ تاکید کنوکیں۔ الف لام میم صاد، اے حروف مقطعات انت ءُ اشانی بابت ءَ خبر بوتا کہ اشانی اصل حقیقتی معنی اللہ پاک بہتر زانت۔ باقی پشکپت اے گپ کہ اللہ ءِ اے کلام ءُ اللہ ءِ فرمان ءُ قرآن ءُ اے آیت ءُ اے رسول، اے چی انت؟ کتاب انزل الیک، اے قرآن یک کتابے او پیغمبر، انزل الیک، کہ تئی سرا ایر گیجگ بوتا۔ تو وت نہ پٹتا ءُ نیاپتا شی دانک ءُ اے گوہریں جملہ آنا۔ انزل الیک، چہ اللہ ءِ طرف تئی سرا ایر گیجگ بوتا۔ وقتی کہ اے کتاب اللہ ءِ طرفا اہتا ءُ تئی سرا نازل بوتا، گڑا فلا یکن فی صدرک حرج منہ۔ اے کتاب ءِ ذمہ واریانی ادا کنگ ءِ بابت ءَ گڑا تو دلتنگ مہ بو، وتی دل ءِ تہا پریشانی مہ یار کہ باریں اے بلاہیں چاگرد انسانیت ءِ یک گورے ءُ من ایوک ءَ یک گورے باں۔ گڑا من ایوک ءَ چون اے تمامیں چاگرد ءَ اے ہبر ءَ سرپد کنائینت کناں کہ راہ شمئے نہ انت، راہ ہمش انت کہ من روگاں۔ اے بابت ءَ تو پریشان مہ بو۔ فلا یکن فی صدرک حرج منہ۔ اے بابت ءَ تئی دل ءِ تہا تنگی، ترشپی، پریشانی کہ یکے اے کہ من ایشی چون سر بکناں؟ ءُ دومی اے کہ مردم گوں من چے کننت ءُ منی حال ءُ بود چے بی؟ چہ اے تمامیں ہبراں تو پریشان مہ بو۔ چیا کہ تمام صورتحالانی تہا خبر اش انت کہ اللہ ءِ مدد گوں تو گون انت۔ ہمدا کہ ہچی تئی حقا نہ انت، ہچی تئی ہمراہ نہ انت، ہچ کس گوں تو گون نہ انت۔ اللہ گوں تو گون انت ءُ اللہ ترا گیش کن۔ ءُ آ کس کہ پہ تئی دشمنی ءَ پاد کاینت، آ ہم وتی انجام و عاقبت ءَ گندنت۔ و اے کتاب نازل کنگ بوتہ تئی سرا، لتنذر بہ، تاکہ گوں ہمے کتاب ءِ حکم و فرماناں و ہما گپاں کہ اے کتاب ءِ تہا آیاں، تو اللہ ءِ مخلوقات ءَ را و اللہ ءِ بندیانا ڈاہ بدے چہ ہما مشکل و مصیبتاں کہ آیانا درپیش آں۔ پرے خاطر مترسینش کہ بیایاں تو تئی بگلا پتراں، تئی ہمراہ بنت، تئی ہبرا مننت، ترا وتی پیشونک و رہبر کننت۔ اے خاطر تو آیاں ڈاہ نہ دیئے۔ ہما مصیبت و آفت کہ آیانی دیما آیاں، تو ہما چیزاں آیانا گوشے گوں تاکہ چہ آیاں برکاں، امان بباں۔ اگر بے ایماناں براں، آیانی جاگہ جہنم ہے۔ اگر ہمے کلام ءِ سرا و ہمے تئی آورتگیں شریعت ءِ سرا و پہ پیغمبری جہت ءَ تئی سرا ایمان کاراں، آیانی جاگہ جنت ہے۔ مرگا و مراں، ہما کافر ہم زان کہ من مراں، گندی ہم۔ آئی ای غلطی و آئی ای وترا رد دیگ کہ کے پدا دوبارہ زندگ بی، ای وتی فریبے۔ اگر زندگ بوتے گڑا چے کنے، اگر نہ بوتے و پرواہ نے، مسئلہ نے۔ کٹوک ہم باہینت و باہینتگین ہم باہینت۔ بلے اگر زندگ بوتے و بنی آدم، گڑا تئی شور چی ایں؟ چے عذرے و بہانے ترا ہست کہ اللہ ءِ دربارا پیش بکنے؟ و ذکری للمؤمنین، و اے کلام پنتے پہ ایمان قبول کنوکاں، پہ ہما کساں کہ ایمان قبول کننت و مومن بنت، اے پر آیاں پنتے کہ آ پدا ہمشی روشنی ءَ دیما روان کننت، وتی زند ءِ سفرا ہمشی ساہگا و ہمشی رہشونی و ہمشی چراگ ءِ دیما گوازینان کننت۔ نوں ہبر ءِ دیم پدا پہ انسانان۔ اول پیغمبر و پدا بنی نوع انسان کہ پیغمبر امتی۔ اتبعوا ما انزل الیکم من ربکم، او بنی آدم، فرمانبری و رندگیری ءَ بکنت ہما حکم و شریعتے کہ پہ شما نازل کنگ بوتا چہ شمئے رب ءِ گورا۔ قرآن۔ پیغمبر ءِ سرا آہتا و پیغمبر کیت شمارا یک پہ یک ءَ تلپچ و تالانی کنت و دنت۔ پیغمبر ءَ وتی لوگ، وتی جاہ، وتی نان، وتی نکان، وتی مال، وتی دولت، وتی محنت، وتی زمین، وتی ڈگار، وتی مچ، تمام چیز یلہ داتگ انت و لوگ پہ لوگ دروازگ ءَ ٹکیت و گوشی، قولوا لا الہ الا اللہ، تاکہ بہ بچت چہ جہنم ءَ۔ گڑا شما اتبعوا، فرمانبری بکنت، ما انزل الیکم من ربکم۔ یک۔ ولا تتبعوا من دونه اولیاء۔ و بغیر اللہ ءِ ذات ءَ دگہ کسے پہ وتا پشت و زور قرار مدئیت و آئی رندا مکپیت، آئی فرمانبری مکنیت کہ بغیر خدا کسے ءَ را وجودے نیست۔ اے چیزا شر بزانیت او انسان، بغیر اللہ ءِ ذات ءَ کس ءَ را ہچی نے۔ و اگر کسی ءِ گورا یک بودے، یک کمالے، یک استعدادے ہست، آ اللہ ءِ داتگینے کہ اللہ ہر وقتی بلوٹی چہ آئی زنت و پچے ہم گیرت۔ قلیلا ما تذکرون۔ کم ات چہ شما اے پیمیں مردم کہ پنت و نصیحت بگراں۔ بلے ہما کمیں کہ پنت و نصیحت گراں، شما ایدگہ ہمایانا پچارے، ہمایانی پیما ببے۔ اے بلاہیں مکہ ءِ کورکش، اے دمگ تیبگیں، اے سر تنا سر۔ یک ابوبکر صدیق جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ انت، چند روچ اولی۔ آئی تو بل کہ پدا وتی پیمیں دگہ چقدر ڈلگیں میر و سردار سیدنا ابوبکر صدیق کشت و آور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ غلامی ءَ ٹیکی کرت، تحفہ داتن رسول صلی اللہ علیہ وسلم۔ عثمان چہ ہمایاں، عبدالرحمن ابن عوف چہ ہمایاں، و دگہ بازیں۔ اول کم۔ و یا تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تنگ و تکلیف کنگ نبی، تنگ و تکلیف کنگ بی، یا ابوبکر صدیق۔ ہچ کم نہ ہے دوئیں۔ ہما قریش دل و می ہمیشہ محمد ہم پہ نسل و نسب، ہم پہ بود و کمال، ہم پہ عزت و شرف۔ و ہمے پیما تمامیں دمگ دومی مردم پہ شرف و عزت و مڑاداری ابوبکر صدیق۔ لیکن ہمے کلمہ واسطہ، قلیلا ما تذکرون، کم ات شما اے پیمیں مردم کہ پنت و نصیحت گریت، بلے پنت و نصیحت گروک پدا آدینک بباں ایدگہ قومانی۔ ہنچو کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک محفل تہا قریش دیما اولی خطیب ابوبکر صدیق ات کہ پاد ات و اللہ وحدانیت، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ختم نبوت و رسالت و اللہ دین عظمت تقریر کرت و بیان کو، بلے کہ رندا گناہی چیر بو۔ تقریر کو قوم را، واضح کو۔ اللہ و اللہ رسول حکم و فرمانی یک یک پیٹے تو آنی گوشانی تہا دیم دات۔ تو حقیقت ہمشی کہ مردم را وتی ای چیز چارگ لوٹی کہ رسول آورتگیں دین و شریعت پہ امتا فرمانبری و اتباع ذریعہ و سبب ہے۔ گو ہمیں دانکا مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و دمان و کترہ ہمیں شمیں آخرت توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.